ورحمة الله وبركاته. الحمد لله على الصيام والقيام والتمام، اللهم اجعلنا ممن صام الشهر ونال الأجر وإياكم. يسرني ويسعدني أن أهنئكم بحلول عيد الفطر المبارك، تقبل الله منا ومنكم الصيام والقيام وصالح الأعمال، كل عام وأنتم بخير. المشاركة تقول: سلام يا وجيه الربع والقبيلة، والله يعيد أعيادكم في مسرات، من شاعر يقف ويبدي حصيلة قريحته لهزها طاحت أبيات، يختار منها الطيبة والجليلة، يختار منها الطيبة والجليلة، ويسمر رديها ويتعدى الهفوات، يبي يجاوزها وصوف المهيلة لعلها تلقى الثنا والإشادات، يبي يجاوزها وصوف المهيلة لعلها تلقى الثنا والإشادات، يصونها عن كل عثرة وميلة وترقى على يدينه رجوم طويلات، غايات قافة بررت له وسيلة لعلها تكمل خيوط النهايات، الأهداف فيها والمغازي نبيلة، ويسرد من الأفكار ما جال في الذات. نبدأ بحمد الله وندب الجزيلة على تمام الصوم، يلا الحسنات الكثنا والشكر في كل ليلة وفي كل يوم، وكل ما مر لحظات يكرم كريم في الدعاء نلتجيله، نلوذ بك تدمح خطايا وزلات، يكرم كريم في الدعاء نلتجيله، نلوذ بك تدمح خطايا وزلات، وتكتب لنا جنات عدن الظليلة في هول يوم لا نشوفها بحسرات، واحفظ وطننا من ردى كل حيلة، وادحر عدانا، واحفظ وطننا عن ردى كل حيلة، وادحر عدانا لا يرزون رايات بلادنا للمسلمين الدليلة، لضاعت الأريا رسمنا المسارات في مكة وطيبة جهود كفيلة، بإثبات حق ما يبي والله إثبات، حنا سعوديين فينا الفضيلة وشهودنا بين الحجر والجمرات، حنا سعوديين فينا الفضيلة وشهودنا بين الحجر والجمرات، كفوفنا ما هيب والله بخيلة، في خدمة الحجاج نعطي البشارات، بقيادة اللي لا نهض للثقيلة، بقيادة اللي لا نهض للثقيلة، يشمخ لها مثل جبال السراوات، أبو فهد سلمان يرغم قبيلة، أبو فهد سلمان يرغم قبيلة، على شروطه ما تجي الاختلافات، حامي طرفها بالسيوف الصقيلة، لتحت واخصامه يخليه مشتات، ذخر العرب تامن حماه وتجيله، في ساعة اللحية تشابه للأموات، يهجد أمواج الفتن وتهديله، وتقوم تقرأ الفاتحة والتحيات، يهجد أمواج الفتن وتهديله، وتقوم تقرأ الفاتحة والتحيات، هذا ملكنا ما خبرنا مثيله، مر بخيالك كل دولة وهيهات، تلقى سواته في المشاعر الأصيلة اللي يبادلها مع الشعب مرات، وولي عهده لا تحازم سليله، محمد محمد اللي راحت وجات ما يعترف، وولي عهده لا تحازم سليله، محمد محمد اللي راحت وجات ما يعترف بالصعبة المستحيلة، يقول أنا زبونها كل الأوقات، صعد مع طويق المسمى الطويلة، واحدث بفكره في البلاد ابتكارات، له بصمة في بلادنا كل جيله، يشهد بأنه يرتقي بالطموحات، حكامنا لمداح فيهم قليلة، وبلادنا دار العطاء والبركات، والله يغيث ديارنا بالمخيلة، والبارق السمار في الليل ما بات، يركد على الأحمر وينثرها ميلة، ويسقي حزوم من عطشها محيلات، يركد على الأحمر وينثرها ميلة، ويسقي حزوم من عطشها محيلات، فوق الصفايح راعده يرتخيله، صب القرب من المزون الغزيرات، إلين يعرف في القنوات سيله، وندون التاريخ وسط السجلات، إلين يعرف في القنوات سيله، وندون التاريخ وسط السجلات، ما يقف إلا في عروق الرمالة، ويصورونه جال سيله عرب سات، والنازي اللي في طريقه يشيله، يجري حوالي أسبوع. والنازي اللي في طريقه يشيله يجري حوالي اسبوع، خير ورحمات من ربنا اللي كلنا نستسيله، منايحه تغني الدول والشعوبات. والله يعيد اعيادكم يا قبيلة وانتم بخير ودائما في مسرات. سلام.